لمبو، ڏسين ٿو ڪڻڪن کي؟ جي استاد. هي ڪڻڪان ڪجهه وري وڏيون، ڪي وري هن موسم جو پاڻ آڀو کائيندا هئاسين، ياد اٿئي؟ بلڪل بلڪل استاد، ياد آهن. آهي سائين، ٽنگو تون اهڙو آڀو مون کي ڏاڍا کارائيندو هئين. هل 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 منهنجا يار، هل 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 هل. واه واه، ڏاڍو پيارو آهين سائين. جي استاد لمبو. هن موسم ۾ هاڻي ڪهڙي شيء کائجي؟ آڀو به تيار ڪونهن. اڃا ڪڻڪن کي آڀو نه ٿئي. بيهه مان چيڪ ڪيان. ان پچي ويو اٿن استاد؟ نه سائين، اڃا ان ڪٿي آ، اڃا کير آ. ها. ها ها ها. ٻڌ. جي. هي ٻيرن جي موسم ڪانهي ڇا؟ الائي، وڏا چوندا آهن ته ڪڻڪن جي مند ۾ ٻير ٿيندا آهن. ٿيندا آهن، ٻير آهن. ها ڀا. هل سوچيون ٿا هن ڳالهه کي ٿورڙو. هل ڪا ٻير ڏسون. ها ٽنگو. جي استاد لمبو. اي الائي ڪاڏانهن اٿيون ٿو وڃي، رستا ئي نوان ٺاهيا اٿئي. بس استاد. اڙي ٻير ته آهي ٽنگو. آهي ٻير؟ ها، واٽو ٽپي هل. استاد، تو مون کي کڻي ٽپايو، مان ڪاڏانهن ٽپي سگهندم؟ اڙي هن واٽ مان نه ٽپي سگهندين. هي ڏس. نه استاد، نه نه. ڏس ڪجهه آهي صحيح. نه نه، مان نه ٽپندم، مان کڻي ٽپائي ڏي. اچ توکي کڻان. اڙي قهر پوي، ڇا کائيندو آن؟ استاد، ماني کائيندو آن. وڏو وزن. خيال ڪجان ڪيري نه. اڙي استاد، ماري ڇڏي ابا. ابا، ماري ڇڏي ٽنگو کي. گڏا کائي ويا. هڪ ٽنگو. هاڻي ٻير کارائي ته چٻا هڻندو مانء. هڪ ٽنگو جو قد ڊينڊو. رانڌو مٿو ڪري رانڌو ڊينڊو ڪري ڇڏيائين. گهوڙا ڙي. ڀاڳا صفا ڪو ايڏو وزن اٿئي. مان چيو استاد، کڻي ٽپائيندين مون کي. ڇا کائيندو آن تون؟ ماني کائيندو آ بابي. ايڏي ماني کائيندو آ يا؟ مڙئي 5 6 کائيندو آ. يار، هن ڪتن جي ماني کائيندو، 5 6 کائيندو. ماري ڇڏي استاد. ڪاٿون مان توکي کنيو آ وري به ڪيري. اڙي منهنجي موبائل به ڪري پئي. ڌڪ هڻي ڇڏي. اڙي هاڻي ٻير تي چڙهه ۽ ٻير کارائي. استاد، نه با، مان ٻير تي نه چڙهندومانء. پورتي آ، هيڏي ويجهو ٿي ڳالهاء. مان ٻير تي نه چڙهندومانء. ٻڌ. جي. مان هي پاڻي ڏسين ٿو، گوپاٽا ڏيندومانء پاڻيء ۾. نه با، مان ٻير تي نه چڙهندومانء. چڙهه نه، ڏس هاڻي استاد جو چوڻ نه وٺندين، باقي هاڻي ائين ڪيئن هلندو ملڪ. استاد، ها. هڪڙي ڳالهه آ نه. ٻڌ. جي. هي مان ويٺو آهيان، تون بيٺو آهين، قد ۾ هڪ جيترا آهيون. بس هاڻي جيڪو الله قد ڏنو. مان به ويهان ڀلا. تون ويهندين نظر ڪٿان ايندي؟ ها، اها ڳالهه آهي واقعي. هاڻي چڙهه نه، هاڻي هن ٻير تي چڙهي هل. نه با، مان ٻير تي نه چڙهندومانء. الاهي ٻير اٿس. مان ٻير تي نه چڙهندومانء. ٻير تي سهي چڙهڻو پوندئي، نه ته مان ڇڏيندومانء هتي، پوء هل گدڙ کائيندي رات. ڀلي پادر هڻي، لتر هڻي. مان ويندومانء گدڙ کائيندي، واٽ نه ٽپي سگهندين. مان ڪڍائيندومانء ائين ئي. ڇو نٿو چڙهين؟ استاد، جنهن مهل نه مان امان جي پيٽ ۾ هيم. ها. منهنجو بابا سائين ادا وڏي کي ڳالهه ڪندو هو چچڙ جي. پوء مان امان جي پيٽ مان ڪن ڏئي ڳالهه ٻڌندو هوم. اها مان کي ڳالهه اڃا تائين دماغ ۾ آ ته مان ٻير تي چڙهندم، چچڙ واري ڪار ٿيندي، پيٽ ۾ ڪنڊو لڳندو، مان ڦسي پوندم. چري آ، ڪنڊو تنهنجي پيٽ ۾ لڳندو، تون ڦسي پوندين. وري ڳالهه به اهڙي ڪئي ٿي، صفا ڪوڙي ڳالهه. پوء هاڻي چڙهه نه ڀلا. استاد، ضد ڪيو ٿا ته ڀلا هاڻي کڻو مون کي ته مان هونء ته چڙهي ڪونه سگهندم. يار، هاڻي هڪ ته توکي وري کڻڻو پوندو. ها، اها ته ڳالهه آهي لازمي، هاڻي مان ڊينڊو ماڻهو هڪ ٽنگو کڻ. هڪ ته وزن ٿي ڀا يار، هن ڪتن جي ماني ٿو کائين ڀاڳا. ڀلا هاڻي جيڪو الله ڏنو. هاڻي اچ ته کڻايان. پوء اتي هل نه هوڏي هلون نه هوڏي. ها هل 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 ڀلي. هاڻي استاد ڳالهه ٻڌ. ها. تون هتي ڊونڊو ٿي بيهه ته مان مٿي چڙهي وڃان. ڀاڳا، ڊونڊو ڪيئن ٿيان، مان توکي کڻان ٿو نه. مٿي کڻندين؟ ها نه. کڻ ابا کڻ ڀلا، ضد ڪئي ٿي ته. بيهه ته بيهه ته بس، مان کي اٽڪل اچي وئي. ڪهڙي؟ تون اتي ئي بيٺو رهه. مان بيٺو آهيان. ها، قابو ٿجانء. قابو آهيان. صفا سڪ ٿجانء. صفا سڪ آهيان. چڙهي وڃ. ها، هڪڙو منٽ، هڪڙو منٽ استاد. چڙهي وڃ سڌن پيرن سان. هڪ ته پير اٿس ڏنگا، مار پئس کي ڦاسي ويا آهيون. استاد، ڪنڊو ته نه لڳندو نه ابا؟ اڙي نه لڳندو ڪنڊو، تون پيٽ کي پنهنجي کي بچائجانء نه نڀاڳا، ٻير ته ڏس ڪيڏا ڳاڙها بيٺا آهن. ائين نه ته تنهنجي پيٽ جي ڪري منهنجو پيٽ ڦاٽي پئي. پوء به خير آ، شاگرد آن، قرباني استاد تي ڏي. چئين ٿو ته ٻير پٽي. هاڻ تون ٻير پٽي، مان هي فون تي ڳالهائي اچانء ٿو. موٽي اينجان، ائين نه ته ٽنگو وسري وڃئي. نه نه، ٽنگو نه وسرندو. مٿي چاڙهي ڇڏيائين. هل پٽيانس ٿو ٻير. هائو بو، ها هي صحيح آ، ٺيڪ آ ٺيڪ آ. مان ڪاڏهون آيم اها خبر به مون کي ڪانهي. ڪٿان آيم، ڪاڏهون آيم. اڪيلو ئي هيم نه. ها اڪيلو ئي هيم. بس سمهون ٿا وڃي. ڪيون ٿا ننڊ. ڇڪي ٿا ننڊ ڪيون هاڻي اوطاق ۾. واهه جو ننڊ ڪنداسين ڌماڪي واري. هي الائي ڇوڪرا دوا ڏئي ڊٻو به هت رکي ٿا وڃن. اوطاق ۾ هاڻي بدبوء ۾ ننڊ وري ڪاڏانهن ايندي. هيئن ٿا ڪيون منڊيء کي. دٻو پيو آهي دوا جو. هتي سمهي ٿا ڪيون ننڊ. ڏاڍي ننڊ ٿي اچي. ها سائين ننڊ جي ته موسم آ نه. ۽ مڇر آهن مکيون آهن. چوان پئجي ويا الائي ڇا. اباڻي استاد ڪرايا ٿو استاد استاد ڪرايا ٿو استاد. ٽنگو اڙي اڙي با ٽنگو ٽنگو ٻير تي مري ويو مري ويو. استاد الائي ڪاڏي ويو استاد لمبو لاء. ٽنگو اڃا مٿي آ ڇا؟ ٽنگو جي استاد. بابا هتان ڳالهه وئي وسري گهر ويم اتي ڏٺم خواب ته بابا ٽنگو ٻير تان ڪري مري ويو. شابس the استاد. پوء هاڻي مان ڀڄندو آيو آهيان هاڻي ڏي خبر ڪيئن لاء آئين؟ تون ته خواب ۾ ڏٺو جي جهٽ نه اچي ها ته ٽنگو واقعي حقيقت ۾ مري وڃي ها. اڙي هاڻي لاهيائين ڪيئن نڀاڳا؟ استاد هاڻي سوچ تون اچاڙيو مان کي تون آ. مان ڪيئن لاهيائين؟ هاڻي هيئن ڪر تون ڪپڙي کي پڪڙ مان سٽ ڏيندم تون هيٺ هليو اچ. نه ابا نه ائين ٻنڊي ڀڄي پوندي استاد. پوء ڪيئن ڪيون ٽڪا ٺاهيون ڪرين ڪرائي اچان. استاد ڏاڪڻ جو بندوبست ڪر ابا. اڙي وري ڏاڪڻ ڪٿان ايندي مان ڪو ڏاڪڻ کان گهٽ آهيان تون لاهو منهنجي مٿان. ها ڏاڪڻ آ سڄي ساري. استاد ڪهڙي جاء نه استاد. لو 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 لو. ابا قابو استاد. پوي وزن گهڻو پئي. جل جل استاد. ڪاڏا هو چڙيا. قابو. اڙي اڙي نڀاڳا. استاد. اڙي لوڊي پاسري ڀڄي پئي نڀاڳا. ته نه لڳي ابا. ڪيئن لوڊي پاسري ڀڄي پئي. اٿي اٿي. ڀڄي پئي. اٿي اٿي. پير پير ڪاٿي آهن؟ پير هاڻي کيسي ۾ ٻه کيسا ڀريا آهن. ٻه کيسا ڀري آئي. ها. ها. پوء هاڻي ڇا ڪيون؟ منهنجي لاء گڏهه گاڏو ڪاهي آيا ته. بس گڏهه گاڏي جو بندوبست ڪيون ٿا. اڙي مان مري ويندو مانء نڀاڳا. اٿي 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 استاد. هاڻي مون کي کڻ. ڪوشش ڪر ڪوشش ڪر. هل ابا. اڙي مان به تو جيترو ٿي ويو آهيان قد ۾ نڀاڳا. هل ابا. اڙي بيهه ته چمپل ڀئي. مار پوء پاڻ نه پيو لهين. استاد مون کي چاڙهيو تون هيو. مان توکي ڪٿي چاڙهيو. هل هل ابا هل. هاڻي ٻئي هڪ جيترا ٿي ويا آهيون. ها ها. سڌو ٿي سڌو ٿي. ڏاڍا سريلا ٿا لڳم. مان کي خبر آهي تون ناٽڪ ڪرين ٿو. ناٽڪ ڪان ٿو ڇيل ڀڄي پئي. لوڏي پاسري ڀڄي پئي. سڌو ٿي سڌو ٿي. اڌ کان آئي. ريل وانگي رڙيون ٿي ڪري چيل.